ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላክ ሰላም ጸጋ ምሕረት ናይ ክርስቶስ ምስኩልኩም እዩ አናኹም ሰላሐዲን ካብ ሲአርዲ ኢንተርናሽናል ቸርች ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ናይ ህይወት ቃል ሓቢርና ክንርኢና ኢየሱስ ጎይታይ ሎም ንካፈሎ ቃል ልዕሊ ኩራ መመለላስ ዝብል እዩ ልዕሊ ኩራ መመለላስ ርኢኹም ኣለኹም ብኩራ ዝመላለሱ ሰባት كل جزء هيوتهم تدارينايو up and down يو سلزي لعلو كورا كنمالالس مالت أبتي زخوري جزء أبتي لبنا كتنكف زمت هواهو جزء لبنا كيتا تنكف لعلت خونتات حليفنا كنمالالس كن كيدن يكاليو انت دا مرج أنا خوينو اتقود داي مرج أخدي كل جزء لعلو كورا كتنبري مرج أخدي كل جزء زخور نجاروكا انداراكي نسخجن لعلو كورا حليف كي سلام كحليخي كتمالالسي انت دا كمزا عينت يوت كنبر مرج أيو تدايلكي بتخكلكم عينت يوت كتنبر يكاليو مصحف قدس كزارب كله أب مثالي معرف 10 خمزيبل تقسي 10 مثالي معرف 10 تقسي 10 حدي قريتها مستوعال نسب نخورا دونغواي يقبرو نبدل محلاف كأ كبروتو إيو بدعم يزجر مستوعال نسب نخورا دونغواي يقبرو نبدل محلاف دما كأ كبروتو إيو ريخو محوات كل جزء بزجات أمو زتنكف بزجات أمو زخوري بزجات أمو جاتو زت أو كسب مستوعال زي بلو ويدما لبام زي كونه سبيو لباماتن أستوعال تنجن نبدل وقا ندار أيو كحلف يخوليهم لباماتن أستوعال تنجن نخورا كحلفو يخوليهم مخنياتو أتي مستوعال زلو سب لبام سب نخورا دونغواي እግዚአብሔር አምላክ ካፍታ ሓደ ባህሪው ኣብ መጽሐፍ ቅዱስ ተቆሚጡ ዘሎ ንኹራ ደንጓይ ይድበሃል መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ እግዚአብሔር ንኹራ ደንጓይ በዓል ዓብሳለኻ ኢልዎ ሪኢኹም ሓደ ሰብ ብሓቂ ካብ እግዚአብሔር ክመሃር እንተዳ ጀሚሩ ናይ አምላክ አካይዳ ይኸይድ ጅምር ናይ አምላክ ባህሪ ኣብ ህይወቱ ክረአ ዝጅምር ካፍታ ሓደ ናይ አምላክ ባህሪ ድማ ንኹራ ደንጓይ ትኽንከውን ንጅምር ንኹራ ደንጓይቲ ንበደል እንዳራና ሸፈንትን አሕለፍትን ክንከውን ንጅምር ንምንታይ ተተባህለ ሓደ ሰብ ካብ እግዚአብሔር كمهار كله ناي أملاخ مستوعل بهيوتو سلزبز حلو أستوعل سب دما كوراي كونن أستوعل سب نكورا حليفو كخيد يخيليو حوي حفتي بخورا من مللاس ناي عشنت قودنا مخانو أين رسعيو عشائيو بناي كورا من قدي زمالانس مخنياتو أفت كورا زلو أبو تصدق أملاخ أين قبرنينا كورا سب أي تصدق أملاخ أي قبرني زبل كابتا حدا هيوتنا up and down زقبرو كورايو ريخو محوات زركبة نجر نلبنا زتنكفنا سبات كنكون يبلنان لو موسنو من الباش بزوح جيزي أنا زخونه قداي كقاتم كله قلتي في زتنكف نبل نخونينا لو مجن كومو أيتبلي لو مجن كومو أيتبل زقات أمن تقات أما أنا أيتنكفني زبل ما يندي حلخا كفت حدا نخوراك الطفات زجبرنا زمت قداي لبنا 5 تنكف سلنا أمنيو أنا قلتي فتتنكافي الناس لجزار سناس لنا حسبيو لو مي سلجزار اسخا أتحساس بخلو وطمو دحريو لعلو كراخت كيد كم تخيل كتفلت إخا أنا زمت أقول دا يستنكفن سبا يكون كون مبال جمري أنا زمت أقول دا يستنكفن سبا يكون كون مبال جمر سلام كحلي خاخت كيد كم تخيل أمن زخور نجاروك أكبابي خا أندار أكا نسخا جن كافت تبونا يوشتات تحساس بخا زتلا على نكرا حليف كابس حق تمالالس كم تخيل أمن مخنياتو كافتا حدا أب هيوتك زولو تبو كاركتر زرقن دفتنن أبتي فتاني جيزي الترقيو ملاشن التقلصو بحرنيو سلازي أفتزخور جيزي كي كورخا مخاد أفتزخوه جيزي كي غوهاخا مخاد أبتغتن كفكا زقبو نغراتو كواندار أكا كي تتنكفكا مخاد تمهار كافتا حدا كاب أملاك نمهار كلنا نزي عينت هيوت نخن نبرينا نجمر مخنياتو كاب إجزابير نمهارو تمرتي لعلي نغرات حليفكا كمي كم تخيد زرقي تمرت سلازخونه ايو كاب املاخ زتمهار زركبه نلبو ايتنكفونيو كاب املاخ زتمهار سب لب حلويو كاب املاخ زتمهار سب لب حلوتيا سلازلومي ملأختي ابزورايكم بزح نجر كخريكم دخل نجر كهلي خيليو نجر جن ابكورا بزح بلشيت الله ابكورا بزح ودقات الله ابكورا صدق املاخ اينغبرنينا مو لومي سلغزا رسخي وسني انا نخورا دونغواي تبلي انا نخورا دونغواي يبل وسن لعل زخور نجر حليف كان خد كيد وسن إذا نجر إذا أنت دعوسين كايو بتخكلكم خد كيد تخل إخا يسوع كريستوس نزل ألم قويتايو
ሃሌሉያ መጽሐፍ ቅዱስ ምሳሌ ምዕራፍ 12 ጥቅስ 16 ከምዚ ይብል ኩራ ዓሻ ብኡንብኡ ይፍለጥ ለባም ሰብ ግና ጸርፊ ይሓብእ ሪኢኹም ዓሻን ለባምን ፍልልዮም ዓሻ ንኹራ ኣብ ገጹ ቀልጢፉ ከም ዝረአ ንኻልእ ሰብ ይስገብር ለባም ግን ዘኹር ነገር እኳ እንዳረኣየ ጸርፊ እኳ እንዳረኣየ ኣብ ውሽጡ ሓቢኡ ዝኸይድ ሰብ እዩ ሪኢኹም ኩሉ ግዜ በቃ ኣባኹም ዘሎ ስምዒታት ሰብ ክርእልኩም ትጎዩ ሰባት እንድሕር ኮይንኩም ናይ ዓያሽ ጎደና ኢኹም ትኸዱ ዘለኹም በቃ ዝተሰማዐኩም ሰብ ክርእሎ ማለት ኣይኮነን ኖ ንስምዒትኩም ሓሊፍኩም ምኻድ ከኣ ክትመሃሩለኩም ዝተሰማዖም እንዳገልጹ ዝኸዱ ሰባት ዓያሽ እዮም ኩሮኦም እንዳገለጹ ዝኸዱ ሰባት ዓያሽ እዮም ዓሻ ክትንከፍን ክኹርን ኣብ ገጹ ክትርእዮን ሓደ እዩ ለባም ግን ንብዙሕ ነገር ናይ ምጽዋር ዓቕሚ ኣለዎ ስለዚ ናይ ዓያሽ ጎደና ዲኻ ትደሊ ናይ ለባማት ጎደና ኖ ናይ ለባማት ጎደና ይሕሸን እንድሕር ኢልካ እዚ ዓይነት ኣካይዳ ኣብ ሂወትካ ሎም ጀምሮ ብዙሕ ነገር እንዳጋጠመካ ንኹሉ ነገር ሓሊፍካ ምኻድ ተላመድ ብዙሕ ነገር እንዳራእኪ ንብዙሕ ነገር ሸፊንክ ምኻድ ተማሃሪ ኩልድና ኣይኮነን ኣብ ውሽጢ ዘሎ ነገር ኩሉ ሰብ ክርእልኪ ከተርእዮ ዘለካ ኣርእዮ ከተርእዮ ዘይብልኪ ኣይተርእዮ ምሽፋንን ምኽዋልን ከዓ ንመሃር ኣምላኽ ሰማይ ይባርኽኩም ሎሚ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ሂወትኩም ወሲንኩም ደይ ተቐበልኩም ሰባት በዚ መዓልቲ እዚ ዕድመ ክቕርበልኩም ኢየሱስ የድልየኩም እዩ ብኡኢ ምድሓን እሞ ስለዚ ሎሚ ንጎይታ ክትቀበልዎ ወስኑ እንተደኣ ወሲንኩም እዛ ጸሎት ምሳይ ጸልዩ እግዚአብሔር አቦ ስለ ወድኻ ኢየሱስ ክርስቶስ የመስክነካ ኣለኹ ያአምን ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ስለ ኃጢአቴ ከም ዝሞተ ስለ ኃጢአቴ ከም ተሰቅለ ብሳልሰይቲ መዓልቲ ድማ ከም ዝተንስአ ያአምን ኣለኹ ካብዛ ሰዓት እዚኣ በኢየሱስ ክርስቶስ ብምእማነይ ውሉድ አምላኽ ሓድሽ ፍጥረት ኮይነ ኣለኹ መንፈስ ቅዱስ በእምነት ይቀበለካ ኣለኹ አሜን እዚኣ ዝብጸለኹም ሰባት እንኳ ሓጎሰኩም ክንጽልየልኩም ጎይታ መቀባልኩም ፈሊጥና ኸ ክንሕጎስን ከነመስግንን ከምኡን ዘድልየኩም ትምህርት መታን ክንበኩም በዝብ ታሕቲ ዘሎ ናይ ፌስቡክ አድራሻናን ቴሌፎንናን ጻሓፉ ኣብዚ ናይ ዩቲዩብ ኮመንት ደይኮነ ኣብዚ ፌስቡክን ኣብ ቴሌፎንን ኤስኤምኤስ ደውሉልና ተባረኹ